Bouncing the pop a nigga, you can't stop. Bounce. سلام علیکم مردم. نوار امروزه ما که از اوپلو که در تاجیکستان بسیار که اوپلو که همین بگم ونش نویزش خشروعی و دیزاینش چات که اومده همون ماشین اوپل وکترا بی در تاجیکستان خم اوپل دو تی بیشتر میگن. این مدل ماشینو از سال 1995 سرش دادن تا سال 2002 استفاده شدن. سال 1999 رستایلینگ شدن. ماشین ما رستایلینگه. چه با میگن ابیام نی. اما ابیامش رستایلینگ شد. رستایلینگ دام هم فار بامپر سوپای عقیب و با سالن در بعضی جا باگاژش هم بافکیم دیگه خیلی. دیزاین باگاژ با پلاستماس دیگه زیادی داره خیلی رستایلینگش داره. موتورشون نوشیدگان، سکامینکوشون دیگه شدگان. بسیار جاش رستایلینگ شد. پلاستش فرق میکنه. ماشین ما موتوری یک 6 خطی اوزی، یک 6 16 کلاپانه. بعضی کامپلیکتاسیونش در با همیشه هم و خوردم که ماشین ابیومی باشه رستایلینگ باشه و اینکه موتور یک 6 پلاستوی خطی باشه. این خیلی شام دیده. موتور شاید شما نشون میدم. درباره موتورش گفته موتورش یک 6 بعضی جودا است 101 خواست خرچیدگی بعضی جودا 100 خواست خرچیدگی. موتور نشد کشیش سوسش بو یکم پرابلمای یک زیادی خچه ندارن نشد کشیش زوره 100% ابرادگیریش هم بو یکم جدا افغان بعضی کوتالی در ساز بگو خیلی لنگ نیسته. اکی درباره ماشینا ما بگیم معلوماتی بسیارتر دارم از چیزو و حسابی که ما ممکن یک 4 سال زیادتر همین کوزه ماشین ای کردیم. درباره بسیار جاش معلومات دارم. خیلی درباره نه پادکاپونی پراسترانسوا نه امارزاتوری که کاپوت هم میخوابن و خیلی نجاز چخال نداره که ماشین ما ابیش نه چخال داره و همین نمود ماشین رو چخال دارن و ماشین ما رو خیلی چخال استیمات که بعدی مویکا. درباره پرابلم موتورش که موتوری همچون دیگه موتوری اوپلو موتور خیلی بگوی نی پرابلمیه خیلی هم نیسته. هم موتور مسلخری و دیگه مثال ریمنتش بکنه موتورش کلاپانوش خرد میشه و هم خیلی پرابلمای خودشون دارن رنگ دیگه اوپلو. درباره خداوش که بگوی یکون جای نریکن یکون جای پرابلم نداره به غیر رولیوی کالونکاش همین نمود ماشینو همون یک نمود ستوگ میته و تو جا کپرالون میمونن اسم میکنن فرانو اگه بگوی زور میشه زور هم نمیشه بعد رولیوی کالونکا همین یک وقت 1200 سومون نرخ داشت حسابی که تیسز وایرون میشه و همون حسابی که سپروس بشه داره حسابی که میخرنش هم خیلی پرابلمای خودشون دارن. بعد هم یک ششش اینجا روز وقتی کلکتر میره کلکتر قطعی کاتالیزاتور یا بچو که فکر میدونین رنگ خونه زنبوره نه کلکتر قطعی کاتالیزاتور یا جویا در بسیار موارد همه کاتالیزاتور ضبطی میشه ماشین دمش میگیره یک وقت دمش میگیره یک وقت دمش نمیگیره هم خیلی حالتاش ما خودم در لیش نوا خوردم. وقتی ضبط میشه چیکار میکنن همین کاتالیزاتور اگلوشتلی یکم چاست سینیمات میکنن امروز که گفتیم خونه زنبوره همون رو میرزونن اگه کسی که اگر همین حادثه در وا خورده ما هم توصیه میتونم که امروز پول نرزونن بعدش هم یک سوراخی کلون کردن احمد با فکر ویبر پرولنترش هم میشه وقتی که کاتالیزاتور هم میرزون درونی را وقتی گاز میتیم امی تخمتر 4 بلوشی یک تخ آوازی به معنی داره دوری واز در دنیا هم بازی میکنه همین حساب کسی که گفتیم همین پرابلم وا خورده یک سیوریتش کنه تمام ایبان میشه. ماشین ما در گاز نصب شده گاز یورو 4 گاز هم گوش 100% قوت میکنه ماشین راسخود چون راسخود کلون نیست ای 8 تا 10 لیتر ممکن دوری شهر بعضی مواردی باشه که 11 لیتر هم خیلی بخره نکی گاز هم نیاز دوری شهر 80 کیلومتر میگرده ای شهر بیرون باشه تراسودا 100 کیلومتر سپکوینه میگرده. ماشین ما در کاندیشنر خیلی نصب شده
بعد همین مسئله اوجده این هم رنگ همون دیگه اوپلو مسئله اوشون پرابلمه هم ونتیلاتور خیلی جدا دورانه که به هر حال اون تیز ونتیلاتورش کار میکنه و یا که اگر فرض کردیم اینو ما خدمت هم خیلی حالتایی شد که ونتیلاتور یکم پلاژنش کار میکنه نیازی رفتیم فرض کنیم او 80 باشه 82 83 باشه یکم پلاژنش کار میکنه یکم پلاژن اوسط تو میخوره وقتی که فرض کنیم گرادوسای هم خیلی تمپراتورش بلند موندگه ما هم خاطر 105 107 هم خیلی میشه بعد ونتیلاتور دیم پلاژنش کار میکنه اون وقت دیم پلاژن کار میکنه همین دوری سالن هم رو حس میکنیم اوج بلند میشه термодач кинай парада дата термодач дора термодач алиш мекунан термодач ки 99 мемонан ихе мекунан ухе мекунан все равно бад вентилятор тез кор мекунам ми вақте вентиляторам кор кард кашиши мошинаш слабитар мешава бад кондиционерш ҳам ки монди кашиши мошинаш слабитар мешава хеле хусусиятҳо хеле опел ёки ин мотор худаш майда ҳам хеле хусусиятҳо дорад филтри салонаш дар наҷа ҷойгирай филтри салонаш иҷа бад ҳам хеле проблема мешава ки ҳами инженер меган иҷа бачокчай اما ایجرشم با مرور وقت خیلی خلاصای خود میکنه خلاصای خود ماشین میبره وقتی این فرض کن ستافور میره ماشین خلاصای میکنه ماشین میبره او ایجر خب پرابلم سیریوز نداره بسیار وقت هم خیلی میشه که اما راهی میکنن توزش میکنن ابراد نمیزنش ماشین ساعت فوی سوز میشه با که پرابلم های همین ماشین و وبشیم اوپلمو در نوار دیگری گفتم من خیلی تکرارم شود نمیشه چیز کامپیوترشون جایگیره کامپیوتر در تنه موتور چسبیدگی موتور وقتی گرم میشه کامپیوترم گرم میشه این ساعت فوی تاثیرش کامپیوتر دمی رسونه ما گفتم هم خیلی ماشین خودم هم داشتم ما خودم کامپیوتر ماشین خودم دو بار ریمونت کردم حاجی همین ماشینم کامپیوترش ریمونت کردم اینو اپراتور کامera کردم این وکترا بی داشت کامپیوتر ماشین او هم دردای خچ داشت او هم ریمونت کرد ریمونت عجب فکر میالیش کرد این در برابر هم خیلی پرابلمای خچونه دارم برای که خیلی اوپل بعضی خطاگی‌ها بگم این ماشینا در بخشنده خیلی که آدم‌ها بهای پست میتن و خیلی بهای پستش نمیتن ما فکر میکنم که ای همه در با اوپل اوداچنی بالمین نادیوژنیتر همین ماشینای لیکن به هر حال یا مکان خیلی پرابلماشون دارن و پرابلم دیگه شه که وقتی که اوج موتور اگر 1.8 باشه 1.8 همون فیلتر مسئله که وقتی علیش میکنن فیلتر در درون آلومین جایگیره همون آلومین بسیار وقت همون کورپس میکفای که همون جایی که ریزوا و ساخت میشه همون روش بیزه میشه همون یک پرابلم 1.8 همون بعد وارد نمیشه خلاص که عمر علیش میکنیم و بگوی او خاکن نرخ ارزون هم رسید 300 400 تومان هست همون آلومین خودش اگه دوری که ما ماشین داشتیم همون نرخ بود خودم پریمیر نخواهی که همون نرخ بود با که پرابلم های همون اوپلو و اینا واج با لاسیتو دام همین در دست خواهی که بعضی تویوتا دام همی هست تویوتا کارولا هم میاد این پرکلاتکای وقت نکریشکا خوب میشه بعد جایی که اینجا مدل جایگیره مسئله درونی وقتی تو مدل میکنی اینجا سویچو همون کالودیسیون پری مسئله میشوند خیلی هم یکی نوزیکاشه با یکی نوزیکاش یکی این مدلی که همینجا دای یا پرواده سویچه بگیم ندارن که اوپل پراسوی پرمای مدل جایگیره همون مدل‌ها بسیاری وقت همیشه میشه که میسوزن خیلی نمیگن یا سولای میکنی اگه مثلا چند قبل پربگ هم میکنی یا سولای میکنی ده سولای میکنی سرانه یا بر مدلش میکنی که هیچ ما دوون نخوردن که شناسایی که ما که همین ماشین را داشتن همون شناسا همین حادثه وا خوردن اگه همه دردایی که ما نمبر کردیم این حسابی واز راستم بشیدنش ممکنه این ماشین هم بگویم ماشین که او قدر نوی نیستن ماشین ما سالش 2001 اینو سال 2020 19 سالش دیگه ماشینه که در 19 سال لوبوی کارش دانش ممکنه اینو اگر جایی همین مرسدس هم باشه سرانو وایرون میشه بی ام وی هم باشه وایرون میشه برای هم حساب 30 سالش این ماشین ما که استریچو کن بخشنده قوقا کارش دیگه خیلی درباره موتور نیاتک بگم جای اینترس نیست روسش نیست اوپل خودش به هر حال چه ما تویوتا چه ما دیگراش خیلی بول باگاتا بول دم ملچوش خیلی پرادومنیه اینا فرای ما برای خیلی بگیم خروستال نه جاش گفت که خط نداره رنگ نه شیشه‌گیو بعد دور استانینگش نه پاورودی که اینجا در دل نه پروتستان ماشین ما نیخه مایده اینجا یک کشکچه شیشه خودش کلان نه یک اینا ریشوت کچه موندگان تیپ رنگ لازرنی بشروری کردگان درباره دیزاینش خیلی که شما نمیدونید لیش نماده باین همین قدر که اوپل هستن فقط دیزاین همین عمود اوپل ما مخوله ریستایلینگش در خیلی پاراگو پلاسماسی زدگیام بو نوزی اگر اهمیت هم آینه بکوی همی خیلی مایده اینا لینش اینه پیش کپوت سر میشه و با وجودی مایده بدن همی آینه بکوی خیلی که اومخته میشه سرانو خیلی ایدرون بشینی ابزار نسبت قبوی خیلی سکوچ نی به معنی نیست سرانو اومخته میشه و قبوی مینوسی کلان نیست ماشین ده باید که از جای بگیم خشوترش نشود دیزاین همی قسمی عقیب شه
همین خیلی گپ هم هست که پریوره که اینم راستی هم میبره دیزاین ایروی عقبی همین ماشین گرفتگان و اگر ما اون کنج ویدیو دا بود عقبی پریور هم جایگیر میکنیم багажник назар ба асрайфура дастатшна багажники калонай и қавқа чиз ҷо мегира боз камеко и ақиби ям хов мераванд бугӯ ягон чизи дроз прозам бикашам хеле конкретна вместительный багажник ай хайна ҷошта не пластмассако қадимах камак хушвак мошини мо мошине ки ман доштам солаш 1999 буд инҷа як реминча доштак барои багажам кам кардан соли навтараш намедонам барои чи ам реминча байн гирифтиян хеле ози надора қайки хеле ям фарз кам ози як минус чаю неки вақте то ягонҷо рафти мошин хокулой бошад бугӯ багажник ам хам кунсам даст ҷазир мешавад ку ай бо як бигем мелечи приятный дигашам яки ози нера меҷихи худаш багажник гӯй мешавад о аки пружина чизи ҳаст нест неки зато кадиян амра меҳнат кадиян инҷа бугӯ регулировка се положение регулировка мешавад ина парада ҷои аптечка у хайнами знак дига шай инҷа ина бо хай бигем камтар я днишия ки бо ягон чизе бугӯ буксировка трос чизе ки форота ҳамҷа да мемонӣ ин мошино гуфтем вектра биян кодировкаи кузовшон пеша ё вектра абданам опелои вектре ки ҳамон мешиносем ҳамо опелоан да опело хатогӣ кунашуд кузов да чӣ будак қариб ки ҳама ҷош мепурсид асоби ненами ҷош нехем мерех бигем мешава ин мошино опелои вектра би ҳамин кузов гуфтем ҳамашон оцинковиян дар бораи коррозия бугӯи хеле ягон ҷош занги дери бад мепурсанд бугӯи намепурсанам нестанд ки ба ҳар ҳол дери бад мепурсанд бугӯи иқлими тоҷикистон ихмода 100% туғрум як мисол мо россия вори нестем ки реагент сӯса бизананд ина мошин бугӯи чанд сол шуд тоҷикистонда ягон ҷош бугӯи дар бораи внешни занг панг бубинем хеле неста скамека ақибаш аҳисоби ҳам каҷалаги скамека камтарак нехе чинграк мерай ба ҳамқа камтарак нитои касе ки шиштаниам дикас бишин ҳама бароҳати зуруш ҳам дикаса ма будам ягон ҷуда маҷбур шидем секасада будам ин байнда бишинем ки о азоба эҷада ма бугунтонад ки трасада азоба ҳана ҷада падлакотник дора буд ягон ҷо хенҷа пепелница ягон чиз дига интересни сус дига интереси надара хенҷа ягон дниша бар ягон опол мехарӣ мемонӣ ҷуда карманчики дига дорад тамом дига бами вақти дари пеша ҳуй мекунӣ нехели петлиё ки ҳамиҷа меқапанаш петли не правилниташ ограничитель меган дара ин ограничитель ки дар ҳуй мекунӣ хеле дастаточно сахтан дараш хеле сахта гӯй мешавад дар бораи музикальни системаш чӣ гуфтанем хеле не калонкош инҷа не кришкош калони сӯсан мошини вақте ман мошин харидам мошини мо сидича инҷа хати буд инҷашам диск ту дастудаи сӯса буд калонкош алиш карда буд калонкош дасташна зур буд чотка мехондад баъд назар ба опелро зуриш да чия ки вақте ақиб да мешини и калонко да ин полкаи ақиб ки ҳаст да полкаи ақиб ҷойгир нест да тани дар ҷойгира ям як плюс калон вақте ки този шофёр бигем под музика кайф карда рафтеса оз да бехи гӯш калонка вақте ақиб даштаги да бехи гӯшта ям всё равно неприятный дискомфорт дар бораи посадкаш хеле скамикош дами хеле камта сини баландай мадам ями опелора чизиш намефура ки ман мегум ку дастаточно ҳайкагим қариби 4 сол зиёдтар ҳамин кузов ҳайкадагим як чизиш намефура ки вақте пота дар педало мемонӣ не скамикаран ки прадо хеле камтарак прадо башарай хеле баландай ту под фақат хеле куни под нехемия ҳамин куни под вақте ки дар резина ин поле ки мераса ҳамҷада сиёҳ мешава ай ҳамадам дискомфорт вақте бад мебинам ҳамияй дар бораи хайнаи ҷош инаи бугӯ ҷои свети хай ки баъзеҳо медонанд намедонанд инҷа вақте намекашӣ свети инҷа гирён мешавад ина ёш айрӯи бигем линиё ки бугарокои ҳамин кага ҳамаш инҷа аккурат нехай ҳамаша ҷо кардагиян мошини мо бо инахе рулш мошини мо не вообще вектраби худаш ҳам хеле наворота дора ина рулш сини поёни боло мешавад лекин ҳамин ду положение ки нехе вақт пиша сини болои ман намедонам ки барои ки мекунанд иниш болои бадай ини положение средниш хай более приятное иниш бо поёни бадай и хеле ҳам намедонам кия мекуна аки ду положениеш аки ради тема кардагианда ба фикрам бод инҷа бо як хеле ручкачаи мониян ки бибинем ки мо метонем хай метонем ки камтар баҷо кунанд и хеле ҳам мешидак да лекин ба ҳар ҳол давдури опел вектра би шиштан хеле более приятный як ягон хеле ҷои дискомфорт боковой поддержка дора сӯс дора баъд бо барои скаминкаашдам аэрбагҳо ҷойгирӣ кардагиян абиғазин руло торпедау ду скаминкаи дигадам шидаги аэробаг мошини мо айрои наворотош инҷаш полный климат контрола баъзеҳош хеле товутиякай amo خیلی نیست اینجا جا ҷои подогрев сидини хайка ҳамон надора барои кондитсионер дора
دو تا електростеклоподъемника, اینجا подлокотник داره. подлокотникش достаточно. خاک подлокотник удобнее, подлокотник بگیم вместитель نیست. اینجا هیچ جایی نمیگیری. قاینه قاگ جای بگیم من میشوام. خیلی بارداچوک سویت با اینجا دک دنیشه دیگه داره برای خیلی بگیم اون چی میمونی سوسه. اما در جای زورش من بعد اینجاش مخوله. اینجا خاک آبیش بعد جای با پاتستکانی میشن. میجیکی خیلی میبره از دیجنه میبره. اینجا تلفنمونی به حد удобнее. خب دیگه بگوی خاک اینه باکاوش الکتریکی رگولировка میشوم. دیگه اگه پریوم چی بگوی خیلی معقولی سوسه نیست. ابی غرضی اینجا دخیل باک заводскойش число و ساعت تو دست دای. اما این اسایبش با کم ترک خشغام دای. اینجا задний камера جایگیر کردگیان. نه که دستاتش удобнее چه ما که کالخوز میکنی و همینجا بعضی شما دیدم اینجا میبرن ما اینجا مانیتور میزنن یا که اینجا مانیتور میزنی یا که دیگه کارو میکنی اینجا رنگ заводской بری конкретно удобнее. درباره پلاسماسای دروی سالن من به شکل قید کردم میدونم که این پلاسماسایی که گیردی اسکامینکه آبشیواد میکنن این پلاسماسا نمیدونم پلاسماسا خیلی زاکلوبکوشون به جای خیلی است تست میشکنه که ماشین ما دانشینه که چند ماشینی که من دیدم هم خیلی بودن دا بسیاری ماشین دا هستن ماشین هم ای پاراشن وایرونه که من نمیدونم چی باید هم یک از -4 داخل میشه من فکر میکنم که خیلی درباره سالن ونیش نوید همین قدیم فرمت دستاتش نه ویدیو هم درست نمیکنیم با هم خودی خیلی ماشین های میکنیم با چی اشیانی چی ایموچه در وقتی راندنه همش با خیلی باشم پدلیت میکنیم درباره این کلیس اسکورس درباره موفت سوسش این نظر با اسرائیل خیلی فرق میکنه خیلی زورتر ایوده که برای چیزی ما اسرائیل قطعی اینا مقایسه کنم به خاطری که اما آدمایی که اینا میگن بیشتر اسرائیل میفرن دایو میشینن درباره خداوش گپ زدیم خداوش زدنی خداوش ای اوپل پراستوی بگیم اما اسرائیل چی فرق میکنه که اینه کارولا پارولو ای بویا زدنی بالکا داره او خیلی نیست ای هم ریچاگای بسیار داره و پلاویشی داره دیگه بگیم запчасто дорад ақибш да хадавои ақибш ака ба категория бигӯи нозуко дохил кинам хеле ҳам нест ин плавишоша ҳам 60-70 ҳазор гашти агар ки мошина мегири раҳои чиқропасида бисёр агар бигарди тез алиш мекунӣ дарбораи хадавои пешаш ҳама да бигем ҳам ҷои нозуке ки тез алиш мекунӣ ҳамун стабилизатороша баъд чиёша чашкоша ки болои амарҷата наместан ҳамун упора амортизатор мегам бисёри вақт ҳамун тиёқи стабилизаторе ки ҳаста ҳамун бисёри мавридо мешавад ки фақат ҳамин ҳамуди кузуфода бисёртар вомехӯрам ки ҳамун тиёқ худаш мешкана мо ки стабилизатор гуфтан ҳамун тиёқҳоша дар назар доштем ки стабилизатор хичам яке аз ҷои нозукшда бигем дохил кинема мешава хадавошда ҳамон мешкана гуфтем дар бораи равишаш чихелай нами амортизатори ақибаш акна медонам чихели ҳастан пружинош камтар борикай همین ماشین وقتی که یه جای گرماشکه شوه سوسو شوه اما عقبش خیلی بسیارتر لپیش میخوره کنش میتکه بگیم ما میره چند نمود برات کردیم رزین موندیم بین پروژین دو ایس کردیم اوس کردیم دیگه نمود پروژین موندیم نشیدن بعد پروژین زد نشم اکم خیلی ایسای باریکیش شکستنش ممکنه ما که ماشین خم دمی کره و نخوردم نه که چند ماشین شناسایی بودن که غمشون داده که همون پروژینو شکستن ایسوسو هم خیلی حالتو وا خوردیم ما درباره شما ایزولیاتش خیلی دستش نه تیخیه 100% بگو اگه 100 یا 150 خیلی حالت اگر آواز شمال نداره خیلی 80 100 خیلی اسکور شده آواز شمال دوریم ماشین نمیداره دستش ماشین صبرانی خیلی بگوی بقواتا که مستحکمه اگه نه رزین پزینو که در اینجا همون بگوی رزینوش هم بسیار چند جو رزین داره و این پروگ مراگوش ده این باروش ده ماشین خودش ده دستش خیلی سرپکه درباره عبارتگیریش ما که اول ویدیو نقل کردیم اینه که وقتی این ماشین میشینیم میفرضم فقط هم اسکلاسیون رژیم وایرون کنیم میفرض فقط سخت کنی و هر چند بگیم 100 قوه است یا 100 قوه است من باشه دیگه فشارونو کشش پیوشی سوسش زوره دستش نه ماشین بگیم که خیلی درایورش کشش نباشه دیگه فشارونو یا ایزومین که خاراکتری خودشه داره درباره запчастош нархошона ки ё ҳам қимат ҳам нестан бисёри чош қати астраҷи монанда ина шаравоиш мисол мешава ҳаки наканешни ки амортизатор баъзе дига хеле чизош дигаё не ки ба ҳар ҳол бисёри чизош ҳамун нархи астраҷи қати яган درباره скаминкош ё хеле материалаш ҳамун велюр меган ҳам хеле велюр қати кардагиай ҳамун дига мошинода ҳазоро бор материалои ҳамаи хуба чанг мегирад чизе ки мешава бон ба ялаза мешакиш 100% тоза мешава
дар бораи харидан ва нахариданаш чӣ гуфтанем? Ман ки бугун ба ҳамин опыте ки инами 4 сол ё 4.5 сол ки ман ҳамхи мошинро ҳай кардам, инами ҳозирам агар бо боша ягон састани зуруш ман да ҳамхи мошини бигем ба нархҳои ҳамин категория дар кор боша, сидан дар кор боша, ман 100% ягон хе фикр намекунам. Бе ягон фикр медам, ягон бигем састани сол ёфтем, ягон соли 2001 2002 бигем боли комплектация созтарда, бе ягон фикр мегирам, ман да дизайн ҳама ҷош маххула, бу ягон нарекани ягон ҷои ҳаки Опел мошин кӯнай ҳо вайрон мешава, исус проблемаи хушона доран. Неки ба ҳар ҳол бугӯ ха мошини капризни исуса неста, дасташан динамична, расходшам камай, запчастошам арзунай, ак ҷое ки фората запчастошам миёви пеши любой усубра созиш мекуна, ҳам хеле проблемаи бугӯ дига мошино доран, хеле неста. Ира асосан ба чӣ мошино бояд муқоиса кардан дар корай. Ҳарчанд и Опел ҳам ки боша, ман фикр мекунам ами боли нархи ами сечка қатъи ами и қайг бигем туғри ҳам мегира, ҳарчанд не сечкаро нархҳои бешини ҳам меган, чама ки одамое ки сечка мегирен, ҳамида биге аймое ки мера нарх қимат да сечка мехаре, ира бихаре ман фикр мекунам ира бо плюсҳои хича дора, ина мисол передни привода да ягон ҷо рыст намекуни исуса. Ҳаки ягона минусе ки назар ба Мерседеса дора, аммо ақибаш бигем такидана баъд нами торпедаш ҳозир ама мягкий пластик сохтага, ҳама хеле доброт небинем чи пластмас я 100% зураю. Кам тарак нами вақте ягон ҷои рай хеле слишком агар чуқурпастӣ исуса бурай, ами дуруни салонаш нами торпедаш асобина кам ягон скрипи исуса назар ба Мерседеса дора. Хай бо ки яке аз бигем ҷои нозуктареш назар ба сечкара ки нами мотор шай, ҳаки одаме ки боли технични боши мошина бигем да консай хеле то мурданша ҳай накуни, ҳама одамо бигиран мешаванд, одаме кам так техникара мефаҳмидагӣ боши. Ягон хе бигӯй проблемаи зиёдӣ надора, ягон хе бигӯй яма ки нархҳои бешни 60-70 ҳазор дана мехаришав, нами нархҳои средни 40 ҳазор да бигир агар ман фикр мекунам ҳамада вибри бигем дастойни фикри надёжна ки 40 ҳазор дози сечкаи обод намегирем. Хай ба ҳамин хайрхиш мекунем, бо ҳозирам ҳамун ритм хай давом метем. Касе ки чӣ мошине ки хоҳиш дора комментарий да бинависен, мо иншоалло мековем миёвем ягон састани созтарша ба шумо ба навор мегирем, дар бораш маълумот медиҳем. Хайр.